ڇا جي لاء منهن لڙڪائي بيٺو آهين پريشان؟ يار مائي ماري وات بند ٿي ويو انهي ڪري پريشان آهيان. مائي تواري وات بند ٿي ويو ته پاڻ خوشيء جي ڳالهه آهي مٺائي وغيره جان ڇٽي نه سڄو ڏينهن ڪٽ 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 آئون پريشان يار مهمان پيا اچن مينٽل خرچي لاء پئسا آهن ڪونه. سلام عليڪم وعليڪم السلام. واھ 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 تيار مزي ۾ ادا واھ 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 واھ. پري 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 ڌپ ته ڪيڏي يار. مهمان منهنجي ڌڪو پيو ڏي يار. آئون پاڻ پريشان آهيان يار مهمان. ته پوء پريشان پوء ڌڪو آڱوٺي لاء پيا ڏي مونکي مهمان هي مهمان عزت آهي هي مهمان عزت پيو دوست منهنجو يار. پوء يار اسين پريشان آهيون يار مائي جو وات بند ٿي ويو پريشان مائي تنهنجي وات بند ٿيو مون ته وات ڪونه بند ڪيو تنهنجي مائي جو وات بند ٿيو تون ڊاڪٽر کي وڃي ڏيکار نه بابا. مهمان منهنجو ڌڪو نه ڏي ٿا. سمجهان ٿو مهمان کي. او نئين ڪوٽ کان آيو آهين توسان اهڙو پيار محبت مليو وري ڌڪا ٿو ڏئين آڱو ڌڪا آڱوٺي لاء ٿو ڏي بابا. پوء ڇا ڌڪا آڱوٺي لاء ڏي ٿو. دوست منهنجو هلڪو هٿ هلڪو راستي. ٺيڪ آهي دوست آ تنهنجو پوء چئو نه ڌڪا آڱوٺي لاء ٿو ڏي چئي بابا توسان نٿو ملان. مهمان منهنجو ڌڪا نه ڏيس نه ڌڪا. يار آئون پريشان تون چئيس ڪونه. آئون اتان کان 1000 رپيا خرچ ڪري آيو آهيان هتي 1000 رپيا خرچ ڪري توسان ملان مون چيو تون ته سٺو آهين تنهنجا مهمان به سٺا هوندا. ڌڪا آڱوٺي لاء ٿو ڏي وري ڌڪا پيو ڏي مونکي هيئن پيو ڪري. ائين نه ڪندو ڪر فضيلت آهي هن جي. فضيلت ڪر. يار آئون تنهنجي پاڙي جو آهيان پريشان آهيان تون منهنجو پاسو کڻ تون هن جو پيو کڻين. پريشاني توکي ڪهڙي پريشاني آهي پوء پري اهڙي پريشاني ڌڪا پيو پريشان نه نه مائي جو وات بند ٿي ويو پريشان آهي تون وري ڏي. پوء هن جي مائي جو وات بند ٿي ويو منهنجو هن ۾ ڪهڙو قصور مونکي ڌڪا آڱوٺي تون منهنجو دوست آهين تون مون سان مل پوء تون مون کان پڇا ڪر نه ڪهڙو مائي هن مائي جو ڪيئن وات بند ٿيو هي بند ٿيو پاڻ سٺي ڳالهه آهي نه وات مائي جو وات هميشه کليل هوندو آهي گاريون ڏين هي ائين ڪرڻ هو وٺي هو وٺي بند ٿي ويو پاڻ خوشي جهڙي ڳالهه آهي هن ۾. او اسين پنهنجا پاڻ ۾ تون ڪهڙي وچ ۾ پيو ڳالهائين. پنهنجا پاڻ ۾ مونکي ڌڪو آڱوٺي لاء ٿو ڏي ري هيڏي هيئن هيئن ڌڪو پيو ڏي. توکي ڌڪو آهي ته تون غيرت پيو ڪرين تون هن مائي جي نالي پيو گهٽ وڌ ڳالهائين. مهمان اسان جي تو اسان جي ڳوٺ ۾ اچي ٿو ڪين هيڏي هيئن. تون غيرت ڪر غيرت ڪر غيرت ڪر ڳالهائين. ڪهڙي غيرت ڪر آئون مائي تو جي تون غيرت ڪرين نه منهنجو مهمان. توڙي تو مون کان پريشاني پڇي نه مون توکي ٻڌائي نه. نه نه هن جو ڪم هن جو ڪم ڪهڙو مونکي ائين ڌڪو ڏين تون مونکي مهمان گهرايو نه مونکي تو گهرايو نه ها مون تو گهرايو نه پر هن جو ڪم ڪهڙو مون سان جي گلي مليو مون سان ڪو مائٽي هن جي اهو هن جو فيصلو تون ڪر مونکي فيصلو ڪري ڏي جو ڇو مهمان جي بي عزتي ڪئي پهرين منهنجو فيصلو ڪندي نه نه تون مون وٽ ته ڳوٺ ۾ گهڻا چڪر مون ڪڏهن تنهنجي بي عزتي ڪئي منهنجو فيصلو ڪندي پهرين منهنجو فيصلو هن جي مائي جو وات بند ٿيو مون بند ڪونه ڪيو. پرائي مائي جو نالو نه وٺ تون مياري ٿيندين. پوء هن چيو نه منهنجي مائي جو وات بند ٿي ويو منهنجو ڪهڙو قصور. اها هن جي مائي آهي نه هو چئي سگهي ٿو تنهنجي ته مائي ڪونهي نه. پوء تو مون کي هتي آڱوٺا لاء گهرايو هتي وري بي عزتي پيو ڪرين. منهنجو مهمان آهي تنهنجو ڪهڙو ڪم پرائي گهر ۾ پرائي مائي جو نالو پيو. هن جو ڪهڙو ڪم مون کي ڌڪو ڏيڻ جو ڇو ڌڪو ڏنو. تو به ڌڪو ڇو ڏنو. ڇو ڌڪو ڏنو فيصلو ڪر. آئون پريشان آهيان نه. پاڻ پنهنجي ڳالهه پيا ڪريون نه منهنجي پريا ڇٽي وچان گلي ملڻ آيو آهي. مهمان کي گهرايو نه هي بي عزتي ٿا ڪريو معني مهمان کي هيئن ڌڪا ٿا ڏيو هيئن. اري پهرين ڳالهه ته مهمان توکي مون گهرايو ڪونهي ڪو تون پاڻ آئي آهين ڪو مون وٽ پئسا ڪونهن آئون تنهنجي پورت ڪٿان ڪندس هن کان 2-3 رپيا وٺڻ جو آسرو اڌار جو اهو به آسرو ويو آئون وڃان ٿو. هيڏي آئون هوڏي ته مون کي ماني ٻاني ڪير کارائيندو خدا جي مار پئي ته گهرايو وري ڌڪا ٿو ڏي ماڻهو کي ڌڪا آڱوٺي لاء ٿو ڏي. هي ته بيڪار آهي. ڪهڙو سائون صحبت پيو تون وري ڪهڙو سٺو آهين ڌڪا ٿو ڏين تنهنجي مائي جو وات بند ٿي بند ٿي اوهان مهمان هن ٿا ڪرايو يار مهمان هن ٿا ڪري پر صفا ڪو مينٽل آهين ڌڪا آڱوٺي لا ٿا ڏين. چريا چريا ٿي چريا، پيا گهمندا وتئون ٿي چريا.